پر هينئر اسان هن کي ڦوٽو سڏينداسين، پر جڏهن هي سڪي انهي کان پوء هي ٿريشر ۾ ويندا ۽ انهي کان پوء جيڪي ڇولا توهان کائيندا آهيو، هي اهي ڇولا آهن. ۽ انهي مان دال به ٿيندي. انهي مان چڻن جي دال به ٿيندي آهي. ها ها. خاص ڪري هي جيڪو فصل آهي سو ٻوڏ جي پاڻي ۾ خاص ڪري گهڻو ٿيندو آهي. ها. ۽ جيڪو درياهه جو پاڻي ايندو آهي، جيڪو ٻوڏ ايندي آهي، جنهن ۾ اسان جي گورنمينٽ چوندي آهي ته نقصان آهي ٻوڏ اچڻ جو، پر نه، اسان کي فائدو هوندو آهي. فائدو آهي، لٽ ايندي آهي. هي ڏسو. اڃا تيار ٿين پيا هي. اسان سائين حسين بخش جي مهرباني سان معنيٰ هينئر اسان کي تقريبن ڪجهه باغ ڏيکاريا اٿئين، انهي کان پوء چڻن جي فصل تي به اسان کي وٺي آيو آهي. هي سائين جو پنهنجو فصل آ. اهي پچائبا ڪيئن؟ هي پچائبا پاڻي ۾ پچائبا آهن، انهن مان ڦوٽا ڪڍي ۽ ان کان پوء هن کي سڪائي ڏڌڙي ڪبي آ. ڏڌڙي ڪيئن ڪبي؟ ڏڌڙي سرن جي سر هيٺان رکي ان کي باهه ڏئي ٿورا سڪائي ان کان پوء هي مٿان ڪري ان کان پوء هن مان چڻا جيڪي آهن اهي باهه سان ٺاهي ان کان پوء هي پچي ويندا آهن، ائين به کائبا آهن. ائين پوء ڪري ڏيکارجان. ٺيڪ آهي. ٺيڪ آهي. ٺيڪ آهي. هنن کي اها سمجهه ۾ ڳالهه ڪانه ٿي اچي ته جيڪي آبادگار ڀائر آهن انهن کي ٻوڏ اچڻ تي انهن کي هتي فائدو ٿيندو آهي. وقتي نقصان ته ٿيندو آهي نه. نه، وقتي نقصان به ڪونه ٿو ٿئي، ماڻهو هتي پنهنجو احتياط پاڻ ڪن ٿا. گهر ڪري ٿا پون، ڪچي جا گهر تقريبن ماڻهن جا ڪونه ڪرندا آهن، ماڻهن جا گهر جيڪڏهن اڪثر ڪري مٿي نيئر. شهر سان انهن جو رابطو ختم ٿي ويندو آهي. نه، هنن جي لاء ٻيڙيون آهن جيڪي 24 ڪلاڪ ايمرجنسي جي حوالي سان هتي ٻيڙيون اهي هلنديون آهن، احاطي ٻيڙيون هونديون آهن. اصل ۾ آهي فائدو، اها حقيقت آهي، پر ٿورو گهڻو نقصان ٿيندو آهي عارضي. عارضي 3 مهينا سڪي سڪي جيستائين پاڻي لهي يا روڊ نڪري. پاڻي لهندو بس پوء فصل پوکيندا. پوء فصل معنيٰ هل ڏئي انهي کان پوء معنيٰ ٻيو ڪو هن جو خرچ ڪونهي ڪو، صرف هل ڏئي انهي کان پوء چڻا ڪاهي انهي کان پوء گڏ ڪرائبي آهي يا هن کي معنيٰ دوا ڏبي آهي ڪيڙن کان. اچھا. جي. دنيا ۾ جيڪا به شيء آهي، جيڪڏهن بجلي آهي انهي ۾ جيترا فائدا آهن ته وري انهي ۾ نقصان به آهن، جيڪڏهن روڊ آهن، سواريون آهن ته انهي ۾ به وري حادثا به آهن، انهي ۾ به ائين ته آهي، ها ها. هي به اهڙي حساب سان هي به هڪڙي اهڙي شيء آهي جنهن ۾ نقصان به ٿيندا آهن فائدا به آهن، فائدو گهڻو آهي. فائدو گهڻو آهي، ها. هي ڳوٺ وارا ويچارا احتياط تمام گهڻو پنهنجو ڪندا آهن، ڇو جو هي پنهنجي اول ئي تياري ڪري ڇڏيندا آهن ته ٻوڏ اچي ٿي. باقي جيڪا گورنمينٽ چئي ٿي اسان ڊيم ٺاهيون، هنن کي ڊيم ٺاهي هو معنيٰ سنڌين کي تڪليف ۾ وجهن ٿا. بيسڻ ڀلا ڪهڙي مان ٺهندو آهي؟ بيسڻ به انهيء شيء مان ٺهندو آهي. انهيء شيء مان ئي. انهيء مان ئي ٺهندو آهي. انهيء مان ئي، انهيء کي جيئن ڪڻڪ. ڪنهن ٻي دال مان ڪونه ٺهندو آهي بيسڻ؟ نه. مٽرن جي دال مان به ٺهي سگهي ٿو. اڇا. پر خاص ڪري جيڪو اسان وٽ بيسڻ موري ۾ شهر ۾ اچي پيو ٿو. ها. يا بيسڻ وڃي پيو ٿو، انهن چڻن مان ٺهندو آهي. مٽرن مان گهٽ ٺهندو آهي معنيٰ. مٽرن مان، ڇو جو مٽر گهٽ ٿيندا آهن اسان وٽ. ها. انهيء جي ڪري. ۽ مڱن جي ۽ انهن مان؟ نه. ميسور مڱ؟ نه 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 نه. انهن مان بيسڻ ڪونه ٺهندو آهي؟ نه نه، بيسڻ انهي مان نه ٺهندو آهي. اڇا. ها. ڀلي مان ڀلو بيسڻ مٽر جو هوندو آهي پر اهو گهٽ آهي، گهٽ هئڻ جي ڪري پوء گهٽ ملندو آهي. هينئر توهان پاڻ اسان ڪچي ۾ آيا آهيون پر ڪنهن به جڳهه تي توهان مٽر ڪونه ڏٺا هوندا ته ڪو ڪاهيل آهن. ٿي سگهي هيٺ ڪجهه ڪاهيل هجن پر اهي ماڻهو وري انهيء جي ڪري ڪاهيندا آهن پنهنجي مال جي لاء، پوء مال کي جيئن ڦريون ٿينديون آهن مال کي کارائيندا آهن ته مال ڪجهه خوشحال هجي انهيء جي ڪري. گاهه جي طور تي. پڇو گاڏي چا ٻه بس گاڏي تي چا ٻه پڇو چا وٺ وچ رک ڏين ائين ٻانهن مان ڀلي نه اچن. هي جيڪي آهن هينئر اسان فوٽا پٽيا آهن. هيڏانهن ڏسو هي جيڪي اسان فوٽا پٽيا آهن انشاء الله اڄ شام جو جيڪا ڏڌڙي ڪبي آهي اسان سنڌي ۾ ان کي ڏڌڙي چوندا آهيون اها به انشاء الله اڄ شام ڪنداسين جيڪا انشاء الله وڊيو تي رکنداسين ۽ هن مان چڻن جي دال به ٺهندي آهي. چڻن جي دال جيڪي هن مان چڻا هينئر نڪرندا ان جي ڪاري دال هڪڙي ٿيندي آهي سمجھيو ۽ هي فوٽا آهن جيڪي معنيٰ عام دڪانن تي هينئر هلن پيا ٿا پر اهي فوٽا اڳ جا ڪايل آهن هٿرادو پاڻي جا. ظفر ويهه گاڏي. نه ڪپڙي ۾ رومال ڪر صفا ڪپڙي ۾ اهي ڪپڙي پڇو رومال تي ڪر ٻئي.